وچ میں قرآن پڑھدا ہامی، لوگ پتھر مریندے ہن۔ علی مولا، او ٹائم یاد کر جݙݨ شعب ابی طالب وچ تیں تے میں روٹی دی بجائے پتے چٻا کے رب دا شکریہ ادا کیتا ہا۔ آقا میکوں یاد ہے، فرمایا، او وی ٹائم یاد کر جݙݨ میݙے پیٹ دے اتے ݙو ݙو پتھر ٻدھے ہوئے ہوندے ہن۔ آقا میکوں او ٹائم we یاد ہے، فرمایا، علی، میں تیکوں پنج وصیتاں کرینا، لکھ لے، دنیا کوں ݙسا ݙیویں، میݙے امتیں کوں ݙسا ݙیویں۔ وصیتاں پنج ہن۔ آقا کیڑیاں کیڑیاں؟ فرمایا، میں نبی وصیت پیا کرینا، پنج کماں وچ جلدی کریں۔ اوئے مسلمانو، پنج کماں وچ جلدی کریں۔ میرا نبی پیا فرمیندے علی کوں، پنج کماں وچ جلدی کریں۔ اعوان صاحب، میں منڈی بہاؤالدین اݙے اݙے ودا رہ وینا، میݙے علاقے وچ تھوڑا فخر زیادہ ہے۔ اتھاں جیندے کنے 8 ایکڑ زمین ہے، او سمجھدے شاید سجھ ہی میݙے کنے پچھ کے نکلدا ہے۔ منڈی بہاؤالدین اچ ہک ایم این اے ہے، تقریباً 200 مربع دا ذمہ دار ہے، اپݨے مزیرے نال شام کوں باغ اچ ویندے۔ تے میں حیران رہ ڳیاں، اوندے گھر وچ سالانہ چار محفلاں میلاد دیاں ہوندین۔ میں آکھے ہک کروائی کر، آہدے ہک ابے دے ناں دی محفل کروینا، ہک اماں دے ناں دی محفل کروینا، ہک حضور دے ناں دی محفل کروینا۔ بھئی میݙے اپݨے ناں دی محفل ہوندی ہے۔ بخت تاں لڳدے جیڑھے ویلے بندے وچ جھک نوائی آ ونڄے۔ سفیدا بݨو تہاݙی مرضی، امب دا درخت بݨو تہاݙی مرضی۔ اوئے میاں کھڑے ݙوہیں زمین تے ہن۔ سفیدا آکڑیا اے تے ہکا ہوا جو لڳی اے، سڑک تے ڳیا پیا ہا۔ امب جیویں جھکدا رہ ڳئے، اللہ پھل اونویں ݙیندا رہ ڳئے، اونویں پھل ݙیندا رہ ڳئے۔ میرا نبی فرمیندے، ماشاءاللہ، میرا نبی فرمیندے، یا علی، میں تیکوں وصیت کرینا۔ آقا کیڑھی کیڑھی؟ فرمایا، پنج کماں وچ جلدی کریں۔ کتنا کماں وچ؟ ہک دفعہ تاں میرے نال ونگار بھگتاؤ۔ پنج کماں وچ جی میں راضی ہاں۔ نمازاں وی بھائی جان پنج ہن، پاکاں دی تعداد وی پنج ہے۔ علی مولا دیاں وصیتاں جیڑھیاں میرے نبی کیتیاں ہن، او وی پنج ہن۔ موبائلاں وچ فیڈ کر لو، ایس ایم ایس کر لو، یاریں دو بھیجو، ثواب حاصل کرو۔ آقا پہلی وصیت کیڑھی ہے؟ میرا نبی فرمیندے، عجلوا بالصلاۃ۔ علی میری پہلی وصیت اے ہے، اذان آوے تاں نماز اچ جلدی کریں۔ اذان آوے تاں نماز اچ جلدی کریں۔ اے نبی پیا فرمیندے مولا علی کوں، اذان آوے تاں نماز اچ جلدی کریں۔ اوئے مسلمانو، علی تے نبی دے نعرے تاں لائے وے، مگر نماز اچ جلدی نیوے کیتی۔ صفے کرݨ اچ تاں جلدی کیتی وے، لوگیں دے پاݨی کپݨ اچ تاں جلدی کیتی وے، لوگیں دے حق کھاوݨ وچ تاں جلدی کیتی وے۔ علی مولا فرمیندے، آقا کیڑھی وصیت ہے؟ میرا نبی فرمیندے، علی، عجلوا بالصلاۃ، اذان آوے تاں نماز اچ جلدی کریں۔ تساں کیا کیتا ہے؟ تہاکوں اتھائیں یار ہوݨے مس کال چا مارے، یار مس کال چا مارے، تہاݙے کنے پیسے نہ ہوون، ٹیلی نار موبی لنک والے کنے 5، 10 ادھارے گھن کے یار کوں کال کریسو۔ خیال کرو میݙی تبلیغ کوں پاݨی وچ نہ لوڑھو۔ اوئے یار تہاکوں مس کال مارے، پیسے ادھارے گھن کے کال کریندے وے۔ مؤذن پنج ٹائم اذان ݙتی ہے، کال ݙتی ہے، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ سویرے آہدے الصلاۃ خیر من النوم۔ تیکوں موبائلیں دا ٹونا تاں سمجھ آیا، نہ سمجھ آئی تاں تینوں اذان سمجھ نہ آئی۔ سر تلو تے کیتی ٻیٹھا ہئی، میں غلط پیا آہداں، میں جو 2 مہینے بعد آیا، انہاں کوں میں راضی کرݨ نہیں آیا، میں زہرا دے بابے کوں راضی کرݨ آیا۔ مولا تہانوں وݙے رنگ لاوے، اذان آوے تاں نماز اچ جلدی کرائے۔ اوئے میکوں ݙساؤ، شیطان ہک سجدہ، میں تیݙے حکم تے پورا مضمون ہی چینج کر چھوڑے۔ اوئے میاں، شیطان ہک سجدہ نہیں کیتا، او لعین بݨ ڳیا، رجیم بݨ ڳیا۔ بھائی جان، اساں 24 آور وچ او 96 سجدے ڈیلیٹ کر ٻیٹھے ہیں۔ ہفتے وچ 2750 سجدہ قضا کیتے سے، مہینے وچ 3250 سجدہ قضا کیتے سے، سال وچ 48,000 سجدہ قضا کیتے سے۔ میکوں ݙسا، قبر وچ منہ گھن کے ویسوں یا ٻتھاڑ گھن کے ویسوں؟ او اے ڳالھ اڄ تائیں راز وچ ہے جو کتنا لطف نماز وچ ہے۔ حسین سجدے توں سر نہیں چاتا، حسین اڄ وی نماز وچ ہے۔ تساں جیوو، تساں جیوو، تساں جیوو۔ تہاݙے سݨݨ دی کیا بات ہے، تہاݙے ہنجواں نوں سلام ہے۔ اوئے ہوئے، کون ہے جڑا جنت دے دیوانے دا سردار ہے؟ شمر کوں آہدا، شمرا، تیں خنجر تاں چلاوݨا ہے، میکوں نماز تاں پڑھݨ ݙے۔ میں سجدہ کریساں، توں رڄ کے خنجر چلا، میں رڄ کے عبادت کراں۔ اوئے جڑے نیر ٻیٹھے وہیندے وے، اذان آوے تاں نماز اچ جلدی کرو۔ اوئے تساں کیا کیتا ہے؟ سویرے اٹھی کے موبائل آن کریندے وے، یاریں دے میسج پڑھدے وے، یار میسج کیجھیاں لکھیا ہے، بابا جی ہنجو روک ورنہ میں تقریر نہ کر سڳساں۔ او یار دے میسج تاں پڑھدے وے، او کݙاہیں قرآن دے ورقے وی کھولو ہو۔ مولوی کوں ملا چا آہدے وے، آکھو میں ٻیٹھا آکھو۔ صوفی کوں صوفا آکھدے وے۔ اے میݙی ݙاڑھی نہیں، اے تاں حسین دی ݙاڑھی ہے۔ اے میرا عمامہ نہیں، اکبر دا عمامہ ہے۔ وت تہاکوں اے چیزاں ہی چنڳیاں نہیں لڳدیاں۔ ایویں آہدے وے، گھڑیاں ݙیہدے وے، جتنا مولوی کرسی تے ٻیٹھن، تہاݙا ہارٹ فیل تھیوݨ پئے ویندے۔ اڄ میݙا ݙینہہ ڳیا، مولوی چیتا کھا ویندن، چیتا ٻیٹھا کھانا میں۔ میں مہر ٻیٹھا ٻیٹھا، ملک بݨیا ٻیٹھا، میں جیو ٹی وی تے ٻیٹھا، میں تیکوں قرآن ٻیٹھا سݨوینداں، تیکوں ہک ہک منٹ دی قیمت نہ غلام رسول ݙے سڳدے، نہ جعفر قریشی ݙے سڳدے۔ نبی جیڑھی گھٹ توں گھٹ انعام ݙیوے، اوکوں جنت the ticket آہدے۔ اذان آوے تاں نماز اچ جلدی۔ توجہ ہے میرے محترم دی؟ میکوں ݙیکھو، میں کیویں دل نال ٻولیندا ٻیٹھاں، کوئی تھوڑی بہت کمی ہووے میکوں ݙسو، تاکہ میں امت واسطے کجھ نہ کجھ کر کے ونڄاں، تاکہ قیامت والی ݙینہوار میں شرمسار نہ ہوواں۔ اذان آوے تاں نماز اچ جلدی۔ راضی ٻیٹھے ہو کہ کائے نہ؟ راضی ٻیٹھے ہوئے تاں میکوں عدم اعتماد دا ووٹ ݙیو۔ اذان آوے تاں نماز اچ جلدی۔ آقا ݙوجھی وصیت کیڑھی ہے؟ ٻہوں توجہ کریسو۔ آقا ݙوجھی وصیت کیڑھی ہے؟ میرا نبی فرمیندے، میں نبی تیکوں ݙوجھی وصیت کرینداں، کہیں کنے قرضہ گھن گھنیں تاں ادا کرݨ وچ وی جلدی کریں۔ نہیں، ایندا حق نہیں ملیا لفظ دا، تساں سمجھ ڳئے وے۔ اذان آوے تاں نماز اچ جلدی۔ آقا ݙوجھی فرمایا، کہیں کنے قرضہ گھن گھنیں، ادا کرݨ وچ وی۔ 20 حج مولوی جعفر کر لوے تے اعوان بھرا دے 2 روپے اگر ݙیوݨے نس، جے توݨی اے معاف نہ کریسی، رب میکوں جنت ونڄݨ ݙیوݨا کائے نہیں۔ اے حقوق العباد دا مسئلہ ہے۔ میرا نبی فرمیندے، اذان آوے تاں نماز وچ جلدی کرنی ہے۔ آقا ݙوجھی ڳل فرمایا، کہیں کنے قرضہ گھدئی تاں ادا کرݨ وچ وی جلدی کرنی ہے۔ اساں اے ݙوہیں کم نسے کریندے خیر نال۔ قرضہ گھن گھدا جی، بسم اللہ جی، ملک صاحب، رانا صاحب، چوہدری صاحب، قرضہ جیڑھے ویلے گھن گھدا، ݙیوݨ the time آیا تاں گلے ہی ہوندے شروع کر ݙتے، دشمن ہی ہوکوں چا بݨایا۔ کیا ایہے جیہے بندے جنت ویسن؟ اے نہیں ہو سڳدا۔ میرا نبی فرمیندے، اذان آوے تاں نماز اچ جلدی کرݨی ہے۔ ݙوجھی میری وصیت اے ہے، کہیں کنے قرضہ گھنے تاں ادا کرݨ وچ وی جلدی کرݨی ہے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙکھایا، ٻئی وصیت سݨو۔ میرا نبی فرمیندے، تریجھی وصیت اے ہے، یا علی، اگر خطا ہو جاوے، کوئی لغزش ہو جاوے، معافی منگݨ وچ وی جلدی کرݨی ہے۔ معافی منگݨ وچ وی جلدی کرݨی ہے، معافی منگݨ وچ جلدی کرݨی ہے۔ خطا ہو جاوے، حالانکہ میرا نبی فرمیندے، صحابہ، میݙے ݙو ایسے غلام ہن جنہاں واسطے جنت لوہندی رہندی ہے۔ لفظ نہیں وے سمجھے؟ لوہندی رہندی ہے، سکدی رہندی ہے، منتظر رہندی ہے۔ آقا، کیڑے کیڑے ݙو غلام؟ فرمایا، ہک علی ہے، ݙوجھا سلمان فارسی ہے، جیندے واسطے جنت مشتاق ہے کہ کݙݨ علی مولا دا قدم میݙے وچ آسی، کݙݨ سلمان فارسی قدم میݙے وچ رکھیسی۔ سݨو وت سݨو، اذان آوے تاں ٻولو، نماز وچ جلدی، کہیں کنے قرضہ گھنو تاں، جی توجہ کرݨی ہے جی، قرضہ گھنو تاں ادا کرݨ وچ جلدی کرݨی ہے۔ سٹیج آلیو غور نال سݨو، لوگ تہاکوں ݙیکھ کے ٻولیندن، ایویں نہیں ٻولیندے۔ اذان آوے تاں نماز وچ جلدی کرݨی ہے، اور کہیں کنے قرضہ گھنے تاں ادا کرݨ وچ، کیا بات ہے غلام رسول تیݙی، ادا کرݨ وچ، قرضہ گھنے تاں ادا کرݨ وچ جلدی۔ آقا تریجھی وصیت فرمایا، اگر کوئی خطا ہو جاوے، رب کنے معافی منگݨ وچ جلدی۔ کیڑے سارے جنید بغدادی ٻیٹھے ہیں، سارے گناہگار ٻیٹھے ہیں، لیکن رب کوں مناوݨ دا ݙاں نہیں آیا۔ ہیں واسطے دریا تہاݙے خالی، ڈیم تہاݙے خالی، فصلاں تہاݙیاں برباد۔ وجہ اے ہے کہ اساں ہر کہیں کوں تاں منایا، مگر محمد دے رب کوں نہیں منایا۔ عیسیٰ علیہ السلام دے زمانے وچ 7 سال بھائی جان مینہ نہیں وسیا، بارش نہیں آئی، لوگ بھڄدے بھڄدے آ ڳئے۔ اللہ دا نبی، مینہ نہیں وسدا پیا، جانور مردن۔ اللہ دے نبی رحیم ہونن، ایویں ہتھ چاتے، اللہ، آواز آئی، حالی ٹھہر جا، کلھا دعا نہ منگ، امت کوں سݙ لے۔ شاباش، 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 میں راضی ہاں، میں راضی ہاں۔ امت سݙ لے، 40,000 امتی کٹھا ہو ڳیا۔ میرا نبی دا غلام ہاں۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمائن، اللہ، ہݨ دعا کراں؟ آواز آئی، نہ، حالی دعا نہ کر۔ اللہ، کیوں؟ فرمایا، منبر تے کھڑ ونڄ، منبر تے کھلو جا۔ آکھو سبحان اللہ۔ جی بسم اللہ، جی بسم اللہ جناب۔ جی، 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 ٻہوں، ٻہوں، ٻہوں۔ جیندی مخلوق قدر کرے، اوندی قدر کریندی ہے نا۔ جی، آکھو سبحان اللہ۔ جی بسم اللہ۔ توجہ ہے؟ اچھا، پہلی وصیت کیڑی ہے؟ اذان آوے تاں، ہاں، مولوی آپ ہی بݨ ونڄو، ٻالیں کوں یا شام کوں ݙسا ݙیوائے۔ اذان آوے تاں، اچھا، تے کہیں کنے قرضہ گھنو تاں، ہیں؟ قرضہ گھن کے ہمیش خان بݨ ونڄو۔ قرضہ گھن کے کیا کرو؟ لہاؤ۔ آقا کتنا فرمایا، قرضے اتارݨ وچ وی جلدی۔ آقا تریجھی ڳالھ فرمایا، اگر کوئی خطا ہو جاوے، رب کنے معافی منگݨ وچ۔ ڳالھ اتھاں کھڑی، بھائی جان آ ڳئے تے میں ول ٹریندا پیاں ڳالھ۔ اللہ دا نبی 40,000 امتی کوں سݙی ٻیٹھے۔ توجہ کرا جیڑھے دور ٻیٹھے وے، اللہ تہاکوں رنگ لاوے۔ اللہ دا نبی ایویں منبر تے کھڑ ڳیا تے اللہ ہݨ کیا کراں؟ فرمایا، ایویں اکھیں تے ہتھ چا رکھ تے اپݨے امتیں کوں آکھ، جیڑھا تہاݙے وچوں گناہگار ہے، او دعا وچ نہ ٻاہوے، جیڑھا نیک ہے او ٻاہوے۔ تے اکھ تے ہتھ چا رکھ، شرمسار کوئی نہ تھیوے تیݙے کنے، کیونکہ ستار العیوب میں ہاں۔ واہ واہ، ایں جملے تے بڑی سوہݨا ٻولے وے۔ اللہ دا نبی عیسیٰ علیہ السلام، بھائی جان تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، ایویں منبر تے کھڑ کے تے لوگو، او میݙا اللہ پیا فرمیندے وے، دعا وچ او شامل تھیوے جئیں کݙہیں گناہ نہ کیتا ہووے۔ رب اکبر دی قسم ہے، میکوں گݙی توڑی ونڄݨ ݙیو، تہاکوں کتاب میں آن ݙکھینا۔ 40,000 بندے وچوں 39,999 بندہ بھڄ ڳیا۔ ہک بندہ ٻیٹھا، جیویں بھائی جان آئے ٻیٹھن، سر تلو تے کیتی ٻیٹھا۔ آپ نے فرمایا، وہ سارے تاں چلے ڳئے، تائیں گناہ کݙہیں نہیں کیتا۔ اوں ایویں سر چا کے آکھے، اوں آکھے، سئیں، اللہ دی رحمت نال میں کݙہیں گناہ کائنی کیتا۔ فرمایا، تے تیݙی اکھ کائنی ہے، کاݨا قدرتی ہیں؟ اوں آکھے، نہ سئیں، میں اکھ میݙی ہئی پہلے۔ فرمایا، او کیویں؟ آکھے، ہک دفعہ مصلے تے ٻیٹھا ہامی، ہک عورت ایویں گزری۔ جیڑھے سمجھ ڳئے ہو، میں تہاݙے ذہناں کوں سلام کرنا۔ میں 1 گھنٹے دی تقریر تہاکوں کیا ݙساواں۔ اللہ دا نبی فرمیندے ول، آکھے سئیں ایویں ہک عورت گزری، میں مصلے تے ٻیٹھا ہامی، تے بس میݙی ایویں دید جو پئی نا، اے اکھ دید پئی اوندے چہرے تے، میں خوف خدا کنے کمب ڳیوم۔ میں کمب ڳیوم۔ فرمایا ول؟ آکھے بس جیلے کمبیا میں، میں آکھے اللہ تاں جݙاں نی پاند گھنسی، میں چاتا خنجر، میں اکھ ہی کڈھ سٹی۔ واہ واہ واہ۔ جیڑھے گھر وچ کیبلاں ݙیہدے وے، میکوں ݙساؤ تہاکوں میں کیا آکھاں۔ ٻچیاں نال ٻیٹھن، بھیݨیں نال ٻیٹھن، ماں نال ٻیٹھی ہے، تیݙا ہتھ ایویں موبائل دے اُتے ویندا پئے، جتھاں ݙیہدے بے حیائی سکرین تے آندی پئی ہے، اتھائیں وات پٹ کے ٻہہ ویندیں۔ تیݙے کنے رب کیویں راضی تھیسی؟ اللہ دا نبی آہدے، او اے کیا کیتا ای؟ آکھے سئیں ہک عورت ویندی پئی ہئی، میں ایویں اچانک ان ایکسپیکٹڈ طور تے میں ݙٹھا جو ہے، میں اکھ دا آنہ ہی کڈھ سٹے، میں کہ رب تاں جݙݨ پُچھسی، میں تاں واندا تھیواں۔ اللہ دا نبی ایویں ݙٹھا، آپ نے فرمایا، اٹھی کھڑ وے۔ اوں آکھے جی۔ فرمایا، ہݨ ایویں کر، پہلے تاں میں دعا منگاں ہا، ہݨ توں دعا منگ۔ واہ واہ، واہ واہ، جیو میرے ٻچڑو، جیو میرے ٻچڑو، جیو، تہاݙیاں جوانیاں ہوون۔ نعرے اتھ لوینن جتھاں مجمع سمجھدار نہ ہووے، اتھاں عاشقیں دا مجمع ہے، اتھاں تاں کیڑھی لوڑ ہے، اتھاں تاں میں گھٹ ٻیٹھا پڑھدا، اے تاں پڑھدے ٻیٹھن۔ اللہ دا نبی فرمیندے، اٹھی توں دعا کر۔ بھائی جان، ہا تاں ادب والا نا، ایویں کمبݨ کھڑ ڳئے۔ سئیں، میں تاں نبی نہیں ہاں، تساں نبی ہو، تساں دعا منگو۔ فرمایا، نہیں نہیں، توں دعا منگ۔ سئیں، میں نبی نہیں ہاں، توں مریم دا پتر ہیں، انجیل تیݙے اُتے لتھی ہوئی، یار میں دعا منگاں۔ فرمایا، نہیں، میں نبی ہاں، توں اللہ دا ولی ہیں۔ اللہ تہاکوں سلامت رکھے، مولا وݙے رنگ لاوے۔ اللہ دا ولی ہیں، اللہ دا ولی ایویں اٹھیا جو ہݨ میں جو ݙیکھو جیڑھے سݨݨ آئے ٻیٹھے وے، جیڑھے ہݨ ہی آئے وے، تہاکوں میݙی پورے گھنٹے دی تقریر سمجھ آ ویسی۔ ہیں جملے وچ ایویں اٹھیا جو ہے نا، تے ایویں ہتھ چاتے نس۔ نگاہ کیتی سی۔ غلام رسول، اڳلے سال سوچ کے سݙواویں، انہیں کوں سمجھ آوے تاں سݙواویں، ورنہ ضروری نہیں۔ اللہ دے نبی ایویں ایویں ݙیہدے کھڑن، اوں کیا کیتا، ایویں ہتھ اُتے چاتے، نگاہ کیتی سی، حالی لب نہیں ہلے، لب نہیں ہلے، بارش وسݨ پئے ڳئی۔ یاریاں لاؤ تاں کم بݨے، یاریاں لاؤ رب نال تاں کم بݨے، یاریاں تاں لائیاں نہ۔ سویر گزری تیݙی بسترے وچ، او ݙوپہر روٹی کھانے، او دیگر چاہ پینے، مغرب ٹی وی دے سامݨے، عشاء ویلے پکھا جھلیندا رہ ڳیا، خراٹے مریندا رہ ڳیا۔ تیݙا کیڑھا رشتہ ہے رب نال؟ آہدے میݙی زندگی وچ سکون کائنی، نسخہ میں چا ݙینا۔ فجر دی نماز کوں اپݨی تقدیر بݨا، ظہر دی نماز کوں اپݨا مستقبل بݨا، عصر دی نماز کوں اپݨا نصیب بݨا، مغرب دی نماز کوں اپݨا مقدر بݨا، عشاء دی نماز کوں اپݨی عادت بݨا۔ ݙیکھ ول تیݙی زندگی کیویں حسین بݨدی ہے۔ ایں تاں آہدا کیڑھی وی۔ تیݙے حکم تے میں پڑھدا ٻیٹھاں۔ اللہ دی قسم ہے، اللہ دے نبی ݙٹھا، اے ایویں ہتھ چاتے نس، زبان نہیں ہلی، بارش آ ڳئی۔ اللہ دا نبی آہدے، اللہ اے کیا کیتا، اے ٻولیا نہیں؟ فرمایا، یاریں کوں یاریں دا پتہ ہوندا اے۔ او تسبیح پھری تے دل نہ پھریا، کی لیݨا تسبیح پڑھ کے۔ علم پڑھیا، ادب نہ سکھیا، کی لیݨا علم پڑھ کے۔ چلہ کٹیا تے کجھ نہ وٹیا، کی لیݨا چلیاں پڑھ کے۔ جاڳ بنا دُدھ ڄمدا نہیں، بھاویں لال ہووے پڑھ پڑھ کے۔ اذان ہووے تاں نماز وچ جلدی کریں، کہیں کنے قرضہ گھدائی تاں ادا کرݨ وچ۔ ہݨ تاں ٻولیو میرے نال، قرضہ گھدئی تاں ادا کرݨ وچ جلدی کرݨی ہے۔ اگر کوئی علی خطا ہو جاوی، رب کنے معافی منگݨ وچ جلدی کرݨی ہے۔ او کیویں تہاݙے دل دیاں کچیاں صاف کراں؟ میں آپ جو نکما ہاں، میں آپ جو بیکار ہاں، میں کیویں تہاݙے دلاں کوں مانجھاں؟ انہاں ہنجواں دے صدقے اللہ تہانوں وݙے رنگ لاوے۔ آقا، چوتھی وصیت کیڑی؟ میرا نبی فرمیندے، یا علی، چوتھی وصیت اے ہئی، گھر وچ اگر جنازہ ہو جاوے، گھر وچ میت ہو جاوے، دفناوݨ وچ وی جلدی کرݨی۔ نیوے جیڑھے ٻولے، چنڳا کیتے وے، اے کوئی ٻولݨ دی ڳالھ ہئی؟ کون ٻولیندے آقا دے ذکر تے؟ جنہیں جا مقدریں وچ ہووے۔ او میں صدقے ہوواں، میرا نبی فرمیندے، یا علی، چوتھی وصیت میری اے ہے، گھر وچ اگر میت ہو جاوے، دفناوݨ وچ وی جلدی کرݨی ہے۔ بھائی جان، میں چار وصیتاں ݙسا ٻیٹھاں، پنجویں بڑی اوکھی ہے، اللہ کرے انہاں کوں سمجھ آ ونڄے۔ میرا نبی فرمیندے، یا علی، جی، فرمایا، تیکوں پنجویں وصیت ݙساواں؟ آقا ݙساؤ، کتابیں وچ موجود ہے۔ میرے نبی دی اکھاں وچوں موٹے موٹے ہنجو آ ڳئے۔ آہدے، آقا روندے کیوں ہو؟ فرمایا، تیکوں پنجویں وصیت ݙسینداں۔ سݨو، سݨو مسلمانو، نعرے لیندے وے، نبی وانگوں کردار جو نیوے اپݨیندے۔ علی دا نعرہ لایا تے علی دا آکھیا ہی نہ منیا۔ میرا نبی فرمیندے، یا علی، میری پنجویں وصیت۔ آقا روندے کیوں ہیوے؟ فرمایا، چل میں ہنج صاف چا کرینداں، سݨ لائے۔ آقا، پنجویں وصیت کیڑھی ہے؟ میرا نبی فرمیندے، پنجویں وصیت اے ہے، دھی جݙݨ جوان ہو جاوی، پرناوݨ وچ وی جلدی کریں۔ تقریر نہیں، میں پاگل ہاں کوئی؟ میں جھلا ہاں؟ میں تبلیغ نہیں کریندا ٻیٹھا۔ میرا نبی فرمیندے، ٻچی جوان ہووی، پرناوݨ وچ جلدی کریں۔ وے تساں جلدیاں نہیں کیتیاں، تیں تے میں اپݨیاں مچھاں کالیاں کیتن، دھی دا سر جو چٹا تھی ڳئے، پرواہ ہی نہیں کیتی۔ او خیال کرو، جیویں دھیریں وݙیاں جلدی تھیندین، ایویں ٻڈھڑیاں وی جلدی تھیندین۔ اوئے اڄ موقع ہیوے، پرناؤ دھیریں کوں، مر ویسو، تہاݙی برادری چاول کھا کھا کے کلاں دے بعد تہاݙو منہ ہی نہیں کرݨا۔ کون کہیں دیاں ٻکریاں چریندے جو تہاݙے دھیریں دے رشتے کریسن؟ اڄ آپ کر چا، اڄ موقع ہی، بھاویں جٹ ہئیں، بھاویں زمیندار، بھاویں نعت خوان، بھاویں مبلغ، میں کہیں تے اٹیک نہیں کریندا ٻیٹھا، میکوں قسم قرآن دی۔ اللہ دا ناں منو، بیٹیاں جوان ہو جاون، رشتے ݙیوو تے رشتے کر کے واندے تھی ٻاہوو۔ تے جیڑھے نوکری پیشہ لوگ ٻیٹھے وے، امیر ٻیٹھے وے، تہاکوں میں وصیت پیا کرینداں، میݙا تجربہ ہیوے، اگر سیر طاقت ہیوے، دھی اتھاں پرنائے جنہیں کنے ترائے پا ہووے۔ اگر سوا سیر والے پاسے دھی ݙتو، تیݙی دھی دی بے قدری تھیسی، لوگ طعنے مریسنی۔ ہیݨے وچ دھیریں پتریں کوں پرنا، تاکہ اوکھے کم تیݙے سراندی تے آ کھڑن۔ وݙے لوکیں دا کیا ہے، یا اسلام آباد مکالا ونڄ ملیسن، یا اُݙے ہانگ کانگ ویسن پئے۔ جیڑھے اپݨے کنے جھکے ہی نہیں، انہاں دے وچ رشتے کر۔ ول ݙیکھ عرش دا خدا وی راضی ہے، فرش دا مصطفیٰ وی راضی ہے۔ میں صدقے، میں صدقے، میں صدقے، تہاݙے ہنجواں نوں سلام ہے۔ اے مبارک ݙیو غلام رسول کوں، ایندی تقریر دا تعلق مکے نال وی بݨ ڳیا ہے، مدینے نال وی بݨ ڳیا ہے۔ ہر محفل ایویں نہیں ہوندی، کئی محفل وچ رب دیاں مہربانیاں ہوندن۔ ناراض نہ تھیویجو، میں تہاݙا نوکر ہاں۔ اللہ دا ناں منو، دھیریں دے رشتے اتھاں کرو جیڑھے تہاݙے کنے ہیݨے ہوندن۔ اساں سرائیکی لوگ ہر کہیں نال یاریاں لینے آئے، اگر یاری نہیں لئی تاں سکے بھرا نال نہیں لئی۔ امیر آدمی کوں یار بݨایا، اوئے اوکوں، اوندا منہ وی چمݨ پئے وینے آئے۔ اگر اللہ بخت لائے تاں اس واسطے لائے کہ توں غریب بھرا کوں بھل ونڄ؟ اے بخت ہے تیݙے اتے، کیا بخت ہے ایندا؟ اس بخت دا ناں کیا ہے؟ میرے نال جو غلام رسول یاری لاوے، میݙے کنے ٹائم ہوسی تاں میں آساں، تے اپݨے بھرا نال یاری لاوے، جنہیں نال تنازعے ہونن، جنازے وی تاں اوہے آ کے پڑھدن، قبریں وچ اوہے بݨینن، او ترائے ݙیہاڑاں تݙیں تے اوہے بݨن۔ یار تیݙے دا کیا ہے؟ آسی 2 منٹ حق چیندا چلی آویسی۔ اپݨے بھرا کوں بھرا بݨا، اپݨی بھیݨ کوں بھیݨ بھرا۔ اوئے میاں، زمانے دا یاریاں نہ لا۔ کتنا لوگ ٻیٹھے وے، پرائمری وچ تہاݙے یار ہن کن ڳن، مڈل توݨی تہاݙے یار ہن کن ڳن، میٹرک توݨی تہاݙے یار ہن کن ڳن، امتحان وچ کتنا یار ہن کن ڳن، او سارے چلے ڳئے۔ اوہو بھرا جیڑھا تیݙے نال کھٹ تے ٻہہ کے روٹی کھاندا ہا، اڄ وی تیݙے نال کھڑے تھیا، اوکوں نہ بھل۔ اللہ دا ناں من، بھراویں نال نہ تروڑ، نہ تروڑ۔ اے وی بھلا کوئی ڳالھ ہے؟ چھوٹے لا آہدا ہاویں، پتر تیݙا جوان تھی آسی، دھی میݙی جوان تھیسی، رلے رشتہ کریسوں۔ اللہ تیکوں رنگ لایا، او غریب رہ ڳیا۔ اڄ بھرا کوں ݙیکھ کے راضی نیوی۔ کیوں؟ ذال دا آکھا منے نہیں، مگر ماں دا آکھا نیوی منیندا۔ او میاں، سوہرے دا آکھا منے نہیں، مگر ٻڈھڑے پیو کوں رت دے نیر ودا روئے نہیں۔ روسیں توں، او ول وی کائنا روسن۔ آ، آ بھرا نال کوڑیجا ودئیں، کوڑیج، میں تیکوں نمی روکیندا، لیکن بھتریجے دا تاں کوئی قصور کائنی۔ اوکوں گھر ڄماترا بݨا چا، اوکوں سینے نال لا چا۔ او اگر بھیݨ غریب تیݙے گھر آ ڳئی ہے، کاکا توں امیر ہیں، میں غریب ہاں، میکوں خالی نہ ولا، میں کتھاں ٻئے پاسے رشتے ڳولاں، میکوں آکھن چنڳی ہوویں ہا تاں بھرا چا ݙیوی ہا، میکوں ݙے چا رشتہ۔ او بھیݨ دے ہنجو ݙیکھیں، اوکوں خالی نہ ولاویں، تیں خالی ولایا، او تیݙی بھیݨ بیماری گھن کے مر ویسی۔ آخری دم آکھسی، نہ خالی ولاویں ہا، نہ میں مراں ہا۔ او بھیݨیں بھراویں کوں سکھ ݙیوو، ݙیکھو بخت لڳدے کہ کائنا، یا بخت لڳ ڳیا، عرش دا خدا وی راضی ہے، فرش دا مصطفیٰ وی راضی ہے۔ تھوڑی توجہ ہے؟ تے نالے بھرا تیکوں کیتا کیا ہے، میکوں ایمان نال ݙسا۔ تیݙے بھرا تیکوں تماچے مارین؟ تیݙے بھرا تیݙے ونگرے وال تروڑین؟ تیݙے بھرا تیکوں کالے کھوہ وچ سٹے؟ تیݙے بھرا تیکوں 18 کھوٹے درہم وچ ویچے؟ جیڑھے سمجھ ڳئے وے، او تہاݙا شکریہ، تہاݙے ہنجوں کوں سلام ہے میرا۔ قسمت نال آئے ٻیٹھے وے، فائدہ اٹھاؤ میݙے کنے۔ میں تہاݙے چہرے ݙیہدا ٻیٹھاں، تساں سوہݨا سݨسو، میݙی قبر سوہݨی تھی ویسی۔ تسبیح پڑھݨ نال کم نہیں وے بݨدا، معاملات نال کم بݨدے وے۔ تسبیح پڑھو تے سود کھاؤ، کیا فائدہ آیا؟ جوا کھیݙو تے حاجی ثناء اللہ بݨو، کیا فائدہ آیا؟ معاملات تیݙے ٹھیک ہوندے۔ 18 درہم وچ بھراویں ویچا، تے او وی بھائی جان کھوٹے درہم۔ بھائی جان کھوٹے درہم۔ تے بھراویں کٹ کٹ کے کھوہ وچ سٹیا۔ تے کیا کیتا ہا یوسف؟ توں زیادہ بخت والا ہیں یوسف کنے۔ 36 سال بعد چکیاں پیندا رہ ڳئے یوسف۔ عزت ݙیوݨ والا جو تھیا، بے نیاز جو تھیا۔ 36 سال بعد ٻاہر نکلے، مصر دا بادشاہ بݨ ڳئے۔ 900 وزیر قریب ٻیٹھے، ایویں جو کاکا جی تاج پوائے نے نا، تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میکوں جلے ونڄاں میکوں ڳلکڑی پوائے۔ او بندہ چنڳا لڳدے جیڑھا آقا دا ذکر سوہݨا تھی کے سݨے۔ میں قربان تھی ونڄاں، اللہ دا نبی میں کرسی تے ٻیٹھے نا، اوئے میں تو ݙیکھو، جلے کرسی تے ٻیٹھے، ایݙو تاج پوائے نے، اݙو اکھاں وچوں بے تحاشا نیر نکلن۔ یوسف نبی دے وݙا وزیر کن اچ آہدے، یوسف، اتنا وݙے ملک دا بادشاہ بݨدا پئیں، بھلا اے ہݨ کوئی رووݨ کوئی چنڳی ڳالھ ہے؟ یوسف آہدے، اڄ میکوں بھرا یاد آئے ٻیٹھے۔ چنڳے سرائیکی پٹی والے لوگ ہی وے یار، چٹے کپڑے پا کے بخت لڳ ڳیا یار، کمال ہو ڳئی ہے۔ تساں کئی فیلڈ اچ کامیاب کائنی وے، کوئی ایم پی اے ٻیٹھے کائنی کامیاب میری نظر اچ۔ مونس الہی میرا یار ہے، میں اوندا پیو وزیر اعلیٰ، میں پچھے یار کیا ڳالھ ہے؟ انہاں آکھے تہاݙے علاقے دے ایم پی اے دا کیا پچھدے، جݙݨ وی آسن پٹواری دا تبادلہ کرواؤ، جݙݨ وی آسی یار ایس ایچ او دا تبادلہ کراؤ۔ ساݙے علاقے دے ایم پی اے ہن، او توݨی جے توݨی سڑک دی گرانٹ نہ گھنن مڑی گھروں اٹھدے کائنی۔ تساں کہیں طریقے نال ہی کامیاب کائنی وے۔ اللہ اکبر کبیرا۔ اللہ دا نبی آہدے یار اڄ بھرا یاد آئے ٻیٹھن، اتھاؤں اٹھیے۔ بس تقریر مک ڳئی ہے بھائی جان، تقریر ہی مک ڳئی ہے۔ اللہ دا نبی ایویں اٹھے، محل دی چنڈ اچ کھڑ کے نا، اے ایویں ہتھ اتے کر کے آہدے، میں ہݨ ݙیکھساں کتنا سݨدے ٻیٹھے وے۔ ایویں آہدے، اللہ، اللہ میرا کریم اللہ، او میرے بابے یعقوب دا مالکا، تیں میکوں قیدی کوں بادشاہ بݨائے نا، میں تیکوں آکھیا تاں کائنا ہا، لیکن اللہ، بھراویں واسطے مونجھ بڑی آئی ہے۔ واہ، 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 واہ۔ تہاݙی سماعت کوں سلام ہے قریشی دا۔ یوسف واسطے، یوسف آہدا بیٹھے، اللہ میکوں بھراویں واسطے مونجھ بڑی آئی ہے۔ آواز آئی ہے، تیݙے منگݨ وچ دیر ہے، ساݙے ݙیوݨ وچ کوئی دیر ہے؟ ایݙو بھائی جان دعا کیتی نے، اوݙو 11 بھرا یوسف نبی دے بابے دے نیڑے آئے ٻیٹھن، پیو رو رو کے اکھیں ݙتی ٻیٹھے یوسف دے درد وچ۔ أسفا على يوسف، کن ڳئے میݙا یوسف۔ ایویں نبی نہ ہا نا رو رو کے، 11 بھرا، مطلب ہا نا بابا، بابا، بابا۔ فرمایا، کیا آہدے ہو یہوذا؟ انہیں آکھے، سئیں، 7 سال تھی ڳن، مینہ جو نہیں آیا۔ سݨیا ہے کہ مصر وچ ہک بادشاہ بݨیا ہے، سوہݨا وی ݙاڈھا ہے تے سخی وی ݙاڈھا ہے۔ ایں جملے تے ٻولیسو میکوں خوشی تھیسی، نہ ٻولیسو میں واتی راضی تھیساں۔ یوسف علیہ السلام نامی ہک بادشاہ ہے، سوہݨا وی ݙاڈھا ہے تے سخی وی ݙاڈھا ہے۔ جیلے سوہݨے دا ناں کیتے نا، یوسف علیہ السلام دے بابے دی دھاڑ نکلی ہے۔ فرمایا، ہا تاں نبی نا، ایں نہ ہا وے آ چپ کر ٻہو، سخی ہوسی، لیکن میݙے یوسف جتنا سوہݨا کائنا ہوسی۔ میݙی تقریر نہیں، ایندے اتے عمل کرݨا ہے۔ اللہ دے نبی فرمایا، ول کیا کراں؟ آکھے، ونڄو۔ کیا کراں؟ انہیں آکھے، سئیں، اتنا وݙا بادشاہ بݨے، ہر سال جیڑھا اوندے کنے ونڄے، ڈھائی ڈھائی مݨ داݨے دی ٻوری ݙیندے۔ اساں اجازت ݙیویں تاں اساں 11 ونڄوں پئے۔ فرمایا، ونڄو۔ اے 11 پہنچن یوسف دے محل دے سامݨے۔ ݙیکھ بخت جݙاں لڳدے، بندے وچ جھک نوائی کتنا آندی ہے۔ ہک نکی جئی نوکری کیا لڳی ہے، برادری بھل ڳئی۔ نکا جیہاں خطیب کیا بݨے، اپݨے رشتہ دار بھل ڳئے۔ چار بندے واقف جو تھن، وہ آہدے، اے تاں میݙے کجھ لڳدے کائنی۔ کیوں نہیں لڳدے تیݙے؟ توں ہی ضمیر دا نہیں۔ اللہ دا پاک نبی اپݨے محل چ ٻیٹھے، وزیر مشیر نال ٻیٹھن، 11 بھرا بھائی جان پہنچن۔ انہیں آکھے، کیکوں ملݨے وے؟ آکھے، بادشاہ کوں۔ آکھے، ناں ݙساؤ۔ ہک آکھے، میں یہوذا ہاں، ٻئے آکھے، بنیامین ہاں، ٻئے آکھے، شمعون ہاں، ٻئے آکھے، جموئیل ہاں، ٻئے آکھے، افریت ہاں، ٻئے آکھے، عطس ہاں، ٻئے آکھے، اخفض ہاں۔ 11 دے ناں لکھی ڳن۔ چوکیدار ٻیٹھا ہا، جیڑھا گیٹ چ ٻہہ کے، او میاں اندراج کریندے، او آکھے، کون تھیندے وے؟ آکھے، کنعانی۔ کتھوں آئے وے؟ آکھے، کنعان چوں۔ آکھے، قوم دے کون وے؟ آکھے، عبرانی۔ آکھے، آپت چ کیا لڳدے وے؟ آکھے، بھرا۔ آکھے، اپݨا ناں تاں لکھوائے وے، بابے دا ناں لکھواؤ۔ انہیں آکھیا، لکھ یعقوب علیہ السلام، لکھ یعقوب علیہ السلام۔ کل توڑی ٻہہ کے داد ݙیو، تہاݙی داد گھٹ ہے، مگر انہیں گھرانے والے واسطے دعا کرائے، انہیں دی نذر و نیاز اللہ قبول چا کرے۔ اللہ دا پاک نبی اندر ٻیٹھے، انہاں آکھیا، لکھ، ساݙے بابے دا ناں ہے یعقوب۔ جیڑھے ویلے نعت خوان صاحب بابے دا ناں لکھیا ڳئے، او یہودے تڑی ݙے کے آکھے، ہݨ ونڄݨ ہی ݙے، اتھائیں روکی کھڑئیں۔ انہاں آکھے، اے عبرانی ہیں، اپݨی آپ کھڑ، بادشاہ کوں پرچی ݙکھیساں۔ اوں آکھیا تاں آویں، ایویں نمی ونڄݨ ݙیندا۔ 11 بھرا ٻاہر کھڑن، او میاں چوکیدار بھڄدا ڳئے، اڄ یوسف بادشاہ وا، 11 بھرا آئے کھڑن، پتہ نہیں کتھوں ہن۔ ایویں جو پرچی آئی ہے، او میں کیویں تقریر کراں؟ بخت لڳدن ایسے بندے کوں جنہیں کوں درد ملے۔ ایویں بھراویں دے ناں ݙیندا ہے، کھلدا ہے، کھلدا ہے۔ تلے جو بابے دا ناں لکھیا کھڑا ہا، بادشاہی بھل ڳیا۔ ایویں بابے دے ناں کوں چمدا کھڑے۔ او میاں کرسی توں لتھے، پیریں تلے جتی کائنا ہئی۔ بھڄدا ویندے، آواز آئی، یوسف آ، اٻاہلا کر، چہرے تے پردہ پا۔ اللہ او کیوں؟ فرمایا، انہیں تاں تیکوں نہیں سنڄاݨیا، تیں تاں سنڄاݨ گھدا ہے۔ تھکے ہوئے بھرا آئے کھڑے نی، انہیں کوں معاف کر چا۔ اگر تماچے نہ مارن ہا تاں تیکوں بادشاہ کیویں بݨاواں ہا؟ اگر 18 درہم اچ نہ ویچن ہا، تیکوں مصر دا والی کیویں بݨاواں ہا؟ اڄ معاف تاں کر، جج میں آں، توں جج نہ بݨ۔ معاف تاں کر، تساں وی بھراویں کوں معاف کر ݙیو۔ اوئے آپ جج نہ بݨو، اللہ دا ناں منو، بخت تاں لڳسی جݙݨ تہاݙے اپݨے تہاݙے واسطے دعائیں کریسن۔ میرا سوہݨا نبی فرمیندے، بیٹی جوان ہووی، شادی وچ جلدی چا کرݨی ہے۔ پہلی وصیت، اوئے اذان آوے تاں نماز وچ جلدی کرݨی ہے، اذان آوے تاں نماز وچ جلدی کرݨی ہے۔ کہیں کنے قرضہ گھدئی، اتارݨ وچ جلدی کرݨی ہے۔ نمبر 3، اگر کوئی کوتاہی ہو ڳئی ہے، معافی منگݨ وچ جلدی کرݨی ہے۔ چوتھی ڳل اے ہے، چوتھی ڳل اے ہے، آقا کیڑی؟ فرمایا، اگر گھر وچ میت آ جاوے، او دفناوݨ وچ جلدی کرݨی ہے۔ پنجویں میری وصیت اے ہے، اگر بیٹی جوان ہووے تاں پرناوݨ وچ وی جلدی کرݨی ہے۔ اے ہے میرے نبی دی سیرت، اے ہے میرے نبی دی صورت۔ صورت اتنا اعلیٰ ہے، ابو جہل آہدا ہے، اے تیکوں صادق ہی منینا، تیکوں امین ہی منینا۔ اللہ، عقبہ بن ابی معیط ٻہوں وݙا مخالف ہا میرے نبی دا۔ اوندے کنے وحشی پچھا، او توں جو اوندا مخالف ہیں، ݙٹھا کیا ہئی؟ اوں آکھیا، ٻیا تاں کجھ نہیں میں ڄاݨدا، عرب جا کنواریاں لڑکیں دا حیا ہک پاسے، محمد دی اکھ دا حیا ہک پاسے۔ صورت اتنا اعلیٰ ہے کہ پیاسے ݙیکھن تاں رڄ ونڄن، اور سیرت اتنا اعلیٰ ہے، ٻڈھڑی آہدی ویندی ہے، اوے اگر نبی اللہ بݨاوݨا ہا تاں تیکوں چا بݨایا۔ سیرت وی اعلیٰ، صورت وی اعلیٰ۔ میں آصف صاحب دا، تساں سارے حضرات دا ٻہوں شکریہ ادا کرینا۔ جیڑھا کجھ میں پڑھے اللہ قبول کرے۔ میرے بیانات جا کیسٹاں سیڈیاں ہن، اگر تہاݙا دل کرے، اے نویں بیانات ہن، انہاں وچ ذکر حسین وی ہے، آمد مصطفیٰ جی، میرے پیریں کوں ہتھ نہ لاؤ، اللہ تہاکوں وݙے رنگ لاوے۔ اے باقی گھنو وی سہی، سݨو وی سہی، میرے واسطے دعا کرائے۔ میں مہار برادری ساری واسطے، سارے چک 381 واسطے، تساں سارے حضرات واسطے دعا کرینا، اللہ تہانوں وݙے رنگ لاوے۔ ہݨ دعا کراں اسے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اے تھوڑیاں جیاں ہن، ایکوں تنگ نہ کرائے، آرام نال توں اݙے ونڄ کے ݙے چا نا، میں دعا کرینا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، اصحاب محمد واضح۔ اچھا، سارے اٹھی کھڑو، درود و سلام پڑھدے ہیں۔ ول ٻہہ ونڄے، ول میں دعا کریساں، تساں ٻہہ ونڄے، ول لنگر ہوسی۔ میں پڑھدا سہی۔